mes amis, aujourd'hui dans cette vidéo on va voir les types de quelques instruments optiques. Donc cette vidéo نشوفوا la loupe, vidéo جاي نشوفوا l'œil. Alors l'objectif de cette vidéo ou là de cette partie de la loupe, on va voir. Donc notre objectif, savoir le principe de la loupe, aussi savoir construire l'image d'un objet lumineux par une loupe et aussi déterminer les caractéristiques de l'image formée par une loupe. Voilà les objectifs de la partie de la loupe. Alors on commence par la définition. La définition de la loupe. Donc la loupe, déjà. La loupe, en général, كاين اللي شافها وكاين اللي يخدم بها وكاين اللي لعب بها في صغره. Donc la loupe كتكبر l'objet. D'accord, هذا هو الدور ديالها. C'est bien. Alors دائما l'œil كتكون كوم سا في هذه الوضعيه هذه باش كنشوف. دونك هذا واحد ان نوم دونك عنده واحد لا لوب كيشوف فيها في واحد الفوي دو بابي يكون فيها بيان سور ليكريتور تكون فيها الكتابه. C'est bien, donc la définition. Une loupe est un instrument optique constitué d'une lentille convergente. Donc عقلوا عليها مزيان. Donc bien sûr نعطيك la définition تقول له bien sûr la loupe est un instrument optique. الطرس راه هو العنوان ديالو. Les types de quelques instruments optiques. Alors ملي كيتكون constitué d'une lentille convergente. D'accord. Le verre هنا اللي كتلقاوه الفير هذا راه سي لونتي كونفيرجونت دو كور ديستانس فوكال. ديستانس فوكال نورمالمون المفروض انكم تكونوا كتعرفوها. دونك لا ديستانس فوكال اي كومبري انتر 2 سم اي 5 سم. ديستانس فوكال دونك فقط نذكروا بها. دونك هذا اكس اوبتيك هذه لونتي دونك ولا لا لوب باسكو لا لوب مادام انها كتكون من لا لونتي كونفيرجونت دونك لا ريبريزونطاسيون ديالها غنبقى نديروها حتى هي كوم لا لونتي كونفيرجونت. الوغ غنديرو هنا فوايي عندنا هنا فوايي ايماج وكتكون عندنا هنا فوايي بيان سور اوبجي. الوغ هنا عندي سونتر اوبتيك او داكوغ. لا ديستانس فوكال هي هاد المسافه هذه هي لا ديستانس او اف ولا او اف بريم عفوا اف بريم هنا وهادي او اف. دونك اف ديستانس فوكال هي او اف est égal à OF prime. C'est bien فقط هنا تذكير. Alors اللي خصكم تعقلوا عليه هو ان une loupe est un instrument d'optique constitué d'une lentille convergente. distance focale ديالو كتكون courte de courte distance focale بحيث هاد la distance focale est compris entre 2 cm et 5 cm. C'est bien. Alors la loupe permet de donner une image agrandie d'un objet. Donc هادشي اللي قلنا في الاول كتعطيك l'image agrandie, l'image مكبرة. داكوغ agrandie هي مكبرة. C'est bien. Alors pour la deuxième partie, le principe de fonctionnement de la loupe. Quand la loupe se trouve à une distance par rapport à l'objet inférieure à sa distance focale. Inférieure à sa donc هادشي شنو بغا يقول؟ عندك هنا واحد لا لوب. دونك لا لوب كنرمزو لها قلنا بالرمز ديال لا لونتي كونفيرجونت. سي نورمال. الوغ حنا كنعرفو هنا يكون عندي اف بريم اللي فويي ايماج اي فويي اوبجي ici centre optique. Alors l'objet se situe entre le foyer objet F اللي هو هذا et le centre optique O. Ça veut dire l'image ولا l'objet خصو يكون عندي هنا. داكوغ خصو يكون عندي هنايا باغ اكزومبل هنا هذا هو ا بي لوبجي. داكوغ. وهاد لوكا اللي عندنا هنايا هي لوكا اللي شفنا في الدرس اللي فات اللي كتكون عندي فيها او ا اي انفيريور ا اف. او ا اي انفيريور ا لا ديستانس فوكال. سي بيان. دونك هنا في هاد الحاله ليماج لوي كتكون دائما من هنا بيان سور. دونك كنشوف لا لوب. دونك هادشي علاش دائما هذاك اللي كيبغي يشوف بلا لوب خصو دائما يبقى يبعد وكيقرب ليماج كيبعد وكيقرب حتى كيطيح اكزاكتومون في ديك لاغرونديسمون اللي بغا هو التكبير اللي بغا هو ديال ليماج. و اوسي حتى كتبان له كيبقى يبعد ويقرب حتى كتبقى تبان له الصوره واضحه. دونك عاد كيفيكسيها وكيبقى يشوف ديك الساعات على خاطرو ديك لوبجي اللي بغا يشوف ولا الكتبه اللي بغا يشوف. سي كوم سا. دونك هذاك تقرب وتبعد لا لونتي ولا لا لوب من لوبجي هي باش كتفيكسي ديك لوبجي في واحد المكان اللي يكون انتر او سونتر اوبتيك اي فوايي دو cette lentille convergente. C'est bien. Alors
qu'est-ce qu'on peut dire? Donc l'image كتوضح. Voilà. Donc une loupe a un effet grossissant si et seulement si l'objet qu'on le regarde est proche de la loupe. واش حنا كنعرفوه كل ما كانت لا لوب قريبه من لوبجي كتبان لي الصوره اغروندي يعني كبيره وكتبان لي بلي نيت كتبان لي واضحه. C'est bien. Alors maintenant on passe. Quand la loupe est posée sur la feuille, l'image est à l'endroit et n'est pas grossie par rapport à la réalité. D'accord? Il y a à l'endroit, ça veut dire il y a un مقلوباش الصوره كتبان لك عاديه. D'accord? N'est pas renversée. Mais n'est pas grossie par rapport à la réalité. ما كبيراش par rapport à la réalité. كتبان لك بحال la réalité. علاش؟ حيت لا لوب محطوطه ديريكتومون فوق لا فوي. يعني ça veut dire ديك تقريبا ديك لا distance entre l'objet et le centre optique ما كايناش تقريبا مطابقين. C'est bien هذه الحاله. Quand on se lève la loupe, l'image grossit de plus en plus. D'accord? كل ما طلعنا ديك لا لوب على مثلا على l'écriture, donc l'image grossit, donc ديك الصوره ولا ديك l'écriture grossit de plus en plus. Elle est toujours à l'endroit. كتبقى دائما à l'endroit. كتبقى ما مقلوباش. C'est bien. Alors comme ça, donc هنا كتبان واضحه و plus grand على la réalité. C'est bien. Encore plus haut, la loupe donne une image qui cette fois est à l'envers. Donc كل ما زدنا رفعنا يعني علينا لا لوب بزاف ليماج غتبقى تبان لك مقلوبه. ليماج غتبان لك مقلوبه. غنشرحوا هذا الشيء هذا مزيان. انتبهوا معايا. Alors c'est bien. Donc هاد petite animation ديال هاد كنا شفنا ديجا في الفيديو اللي سبق. دونك هنا نزيدو نوضحوا. دونك لوبجي نورمالمون هو لوبجي عندي هنا. دونك راه كتبان لي الصوره رونفيرسي. كتكون هنا دائما الصوره ملي كتكون رونفيرسي وكتكون ريال كتبان لي في الجهه ديال اللي كتكون فيها فويي ايماج. داكوغ. الوغ ماتنون الحاله اللي عندنا هنا ديال لا لوب هي هذه بالضبط. قال لك دائما خصها تكون داكوغ. خصها تكون عندي هاد لوبجي اللي هو A1 B1 خصو يكون اونتر. لاحظوا مزيان اونتر لو سونتر اوبتيك اي لو فويي اوبجي. سي بيان. Ça veut dire خصو يكون عندك هاد لا ديستونس او A1 خصها تكون inférieure à la distance focale. C'est bien. Donc لاحظوا معايا شنو كتعطيني. كتعطيني دائما ليماج هي هذه agrandie. D'accord? L'image plus grand que l'objet. Vertielle. Donc l'image قلنا دائما ملي كتكون في الجهه اللي كتكون فيها فويي دوبجي كتكون فيرتيال ما كتكونش حقيقيه. كتكون ليماج وهميه. Vertielle. C'est bien. Mais à l'endroit. Oula, droite. Ça veut dire ماشي رونفيرسي ماشي مقلوبه. سي بيان. ولاحظوا معايا مزيان هنا كل ما قربنا من سونتر اوبتيك دونك لاغرونديسمون كتصغر. لاحظوا معايا كتصغر. دونك جيسكا لا طبقناها هنا. هي الحاله اللي قلت لكم الا كانت لا لوب محطوطه ديريكتومون سور لا فوي. داكوغ. لاحظتوا معايا مزيان هنا. دونك عطاتك ان A1 B1 كتساوي A2 B2. Ça veut dire l'objet réel, l'objet كيساوي ليماج في الطول ديالو. داكوغ. Ça veut dire ما وقعش هنا لاغروديسمون اللي كتنطبق. ولكن كل ما بعات على لو سونتر اوبتيك هذه هي لا فراس الثانيه اللي شفناها. كل ما بعات على لو سونتر اوبتيك شنو كيوقع؟ ليماج فيرتيال غاديه وكتكبر. كل ما بعات كتبقى غاديه وكتكبر. ولكن الا بعات بزاف ça veut dire ولات عندي لا بوزيسيون ديال لوبجي ديالنا غتكون كبار من او اف. كبار من فويي كبار من لا ديستونس فوكال. داكوغ. لا ديستونس فوكال عندي هنا هي او اف ولكن لوبجي البوزيسيون ديالها كبار من او اف. سافو دير او ا 1 كبار من او اف. سافو دير في هذه الحاله شنو كيوقع كما كتلاحظوا هنا ليماج تعطيو لي في الجهه اللي فيها فويي ايماج. الوغ عطاتني صوره رونفيرسي. داكوغ. و ريال. رونفيرسي اي ريال. قلنا دائما ملي كتكون عندي في هذه الجهه ديال فويي ايماج كتكون رونفيرسي اي ريال. سي بيان. الوغ فوالا. دونك دابا جو بونس غتكونوا فهمتوا هاد لي 3 فراز اللي قلناهم. سي بيان. دونك لي اساسي دونك بالنسبه ليكم خصكم تعرفوا
ان لوبجي باش نشوف صوره اغروندي ونشوف صوره الون دروا سا فو دير تكون مقاده ما تكونش مقلوبه. خصها تكون دائما يكون عندي لوبجي خصو يكون صغار من الفوايي ديال لا لوب، صغار من الفوايي ديال لا لونتي كونفيرجونت اللي كتكون منها لا لوب. سي بيان. الوغ maintenant نمشيو لا troisième partie, la construction géométrique de l'image et ses caractéristiques. Alors هنا نعرفو كيفاش كنديرو. سي تري فاسيل. دونك هاد لا بارتي هادي سي تري فاسيل باسكو جو بونس من داكشي اللي وريتكم في الانيماسيون. دونك هادي حاله ديجا شفتوها. دونك هاد الحاله اللي غندرسوها دابا ديال لو كونستركسيون جيوميتريك دو ليماج اي سي كاركتيرستيك هي حاله كنا ديجا شفناها اللي كتكون فيها او ا صغار. شفناها في الدرس اللي فات صغار من او اف. حنا عرفنا انه ملي كتكون عندك او ا ça veut dire la distance entre le centre optique et l'objet كتكون صغار من لا ديستونس فوكال. شنو كيوقع؟ كتكون عندي الصوره فيرتيال. ça veut dire فيرتيال كتكون في الجهه اللي كتكون فيها فوايي اوبجي وكتكون à l'endroit ولا droite. ça veut dire ما كتكونش renversée. c'est bien. alors هادشي اللي عندنا هنا سي بيان. دونك سوا ان اوبجي ا بي. دونك عندك هي هادي. دونك عندك ا بي عنده لا طاي ديال 1 سنتيمتر. on utilise une loupe. donc ملي كنقولوا une loupe ça veut dire lentille convergente de distance focale عطيها لك f est égal au f prime est égal 2,5 cm. donc هاد او اف prime est égal 2,5 cm. او اف حتى هي كتساوي 2,5 cm. et placer la loupe à distance OA est égal 1 cm. ça veut dire OA هنا الا لاحظتوا OA كتساوي 1 cm. F كتساوي 2,5 cm. ça veut dire OA صغار من F وهي الحاله اللي قلنا هنا. سي بيان. الوغ دونك نتوما دائما خدموا بالطريقه اللي كتخدموا بها. عندكم لي غايون برينسيبال كتعرفوهم كيف ملي كيدوزو. دونك هذا اللي كيمشي باراليل دونك كيمشي ديريكتومون الفوايي ايماج. اللي كيمشي كيمر من السونتر دونك ne subit aucune déviation. دونك ما كينحرفش على الطريق ديالو كيمشي ا لين دروات. الوغ شنو كتلاحظوا في الاخر؟ كتلاحظوا ان هاد لي دو غايون ما كيتلاقاوش هنا ما كيتلاقاوش. دونك شنو كندير كنلاقيهم من الجهه الاخرى. دونك كندير هاد الخطوط متقطعه وكنلاقيهم كنحصل على صوره ماشي حقيقيه. دونك فيرتيال à l'endroit ça veut dire انها n'est pas renversée et plus grand que l'objet. mais لاحظ مزيان دائما في هاد الحاله كيكون عندك l'objet il est situé entre le centre optique et le foyer objet. c'est bien. alors نقدروا نشوفوا هاد الشيما حتى هي شوفوها. دونك لوي دائما كتكون هنا اللي كتشوف. سي بيان. دونك لوي وهذه عندك لا لونتي كونفيرجونت دونك سي لا لوب. سي بيان. دونك انا عندي لوبجي ديالها هو هاد لون. دونك كيفاش كنشوفو انا بالعين؟ كنشوفو بلي غون كنشوفو بلي غون كنشوفو فيرتيال ماشي حقيقي مي à l'endroit. d'accord. donc c'est une image virtuelle agrandie. c'est bien. alors شنو هما les caractéristiques de l'image obtenue par la loupe. donc la longueur de l'image A', B', اللي كنلاحظوا هنايا est plus grand que celle de l'objet AB. donc حصلت على l'image agrandie. donc هادو هما les caractéristiques. l'image agrandie. donc la nature de l'image verticale ماشي حقيقيه verticale et droite ça veut dire n'est pas renversée. droite ça veut dire كنشوفها كما هي. ça veut dire ما مقلوباش. donc ملي كدير لا لوب راه كتشوف كتابه كبيره فقط كتشوفها كبيره مي ماشي مقلوبه كتشوفها كما هي. سي بيان. الوغ هادشي اللي كاين في هاد الدرس. donc alors comme conclusion donc quand la loupe se trouve à une distance inférieure à sa distance focale, d'accord, ça veut dire OA au centre optique à l'objet sera distance focale, l'image A', B' s'observe directement en remplaçant l'œil derrière la loupe. دائما l'œil ça تكون derrière la loupe كما وضحنا لكم هنا. c'est bien. alors elle est droite. donc هذه الكاركتيرستيك اللي غنديرو عليهم. الا قال لك شنو هما لي كاركتيرستيك في الحاله ديال لا لوب دونك كتخرج لك ليماج كتخرج لك دروات فيرتيال اي اغروندي. دونك سي لو فونكسيونمون دو لا لوب. هادشي هي الوظيفه ولا الخدمه اللي كديرها لا لوب.
Et merci à votre attention et aux vidéos prochaines. اللي عندي فيه إن شاء الله l'œil comme instrument optique aussi.